تربت ءَ انجمن تاجران کیچ ءِ گچین کاری دیوان برجم بوتگ۔ حاجی شیر محمد جوسکی صدر ءُ اسحاق روشن دشتی جنرل سیکرٹری گچین کنگ بوتگ اَنت۔ دلگوش کنے چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ انجمن تاجران کیچ ءِ کارمستر ءُ مزن کارگشاد ءِ گچین کنگ ءِ درگت ءَ یک دیوانے ہندی ہوٹل ءَ برجم دارگ بوت۔ اے ردا حاجی شیر محمد جوسکی کارمستر ءُ اسحاق روشن دشتی مزن کارگشاد گچین کنگ بوت۔ گڈسرا دکاندار نثار احمد، اسحاق روشن ءُ حاجی شیر محمد جوسکی ءَ وش نیوز ءَ گوں وتی ہیال ءُ لیکہ درشان کنان ءَ گوشت۔ منی کوشش ہمیش انت کہ ما اے بازار ءِ واستہ ما گوں مونس کمیٹی ءِ میئر ءُ اسسٹنٹ کمشنر صاحب ءُ ڈی سی صاحب ءَ گوں ما نندی مذاکرات کیں کہ مئے اے بازار توکا لہتیں چیزے پکدان انت کہ باید اے بہ بنت۔ اول ایش کہ مئے بازار توکا ادا واشنگ روم، ٹوائلٹ، باتھ روم ءِ سک ادا مشکلات ہستیں۔ مئے مخلوق سک پریشان ایں، ما ایشی حل کنگ ءِ کوشش، انشاءاللہ کوشش کیں کہ اے جلد از جلد بہ بنت۔ تاجر برادری ءِ شکریہ ادا کیں کہ منارا وتی انجمن تاجران ءِ جنرل سیکرٹری چوائس کتگے اور الیکٹ کتگے، بلکہ منارا باری اکثریت ءَ زرتگے اور کامیاب کتگے۔ انشاءاللہ ما ساری کابینہ چو حصہ بوتگوں، منی انو 2.5 سال ما کہ کازن بوتگوں، ما ہمے وڑ انجمن واسطہ کار کتا کہ منی ذمہ داری بوتگاں۔ انو کہ منا جنرل سیکرٹری ذمہ داری دیگ بوتا، انشاءاللہ ما آ 2.5 سال ءَ چہ شتر کار کنگ ءِ کوشش کیں۔ کل ما اشاں چہ مطمئن آں و انشاءاللہ ما چریشاں چہ امید کناں کہ اے بہتری ہستیں کاراں۔ و اے مئے امید ایں کہ تاجرانی ہرچ مسائلے بھی ہستیں، آ پیش پیش بنت و آہانی کجام بھی مسئلہ چیزی کہ کیت ایں، اشانی حل کنگ ءِ کوشش کناں انشاءاللہ۔ بیپاری مردمانی سروکاں گوشت، بازار ءَ پبلک واش روم نہ بوہگ، لین ءِ لوڈ شیڈنگ و ٹریفک ءِ جیڑہ ءِ سوب ءَ مئے بیپار اثرمند انت۔ انتظامیہ و سرکار اے حوالہ ءَ گامگیج چست بکن انت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ نوکتریں حال احوالانی واستہ لائک بکنیت وش نیوز تربت بلوچستان فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز تربت بلوچستان یوٹیوب چینل ءَ و پیسریگیں حال احوال ءَ چہ سرپدی ءِ واستہ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔